بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ رب اعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو ماشاءاللہ علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل نہ یہ دعا فرمانا، اللہ علماء کرام دا بیان کرنا اور تسا حضرات دا سماعت فرمانا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ حافظ محمد عدنان یونس حفظہ اللہ، اللہ انہوں صحت نہ لمبی زندگی عطا فرمائے۔ بڑے ذوق اور بڑی محبت دے نال اس پروگرام دا انتظام و اہتمام کیتا اور توانوں آگاہ فرما رہے سن۔ اللہ حضرت حافظ صاحب دی اس محبت نو اپنے دربار اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ جماعت دے مایا ناز خطیب مولانا محی الدین کنگن پوری حفظہ اللہ، علاقہ بھر دے علماء کرام اور تسی حضرات جس ذوق جس محبت دے نال تشریف لے آئے ہو، اللہ دی رحمت تو کامل یقین اور بھروسہ رکھ کے بیٹھنا چاہیے کہ انشاءاللہ الرحمن اللہ ساڑھے اس آنو اور مل بیٹھنو ضرور قبول فرمان گے اور ساڑھے واسطے نجات دا سبب بنان گے۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام دے انسان تے بے شمار انعامات اور احسانات نے اتنے زیادہ نے کہ انسان اونا نہ شمار نہیں کر سکتا، میں نہ اونا دا تصور بھی نہیں کر سکتا جتنے رب العالمین نے انسان تے انعامات اور احسانات فرمائے نے۔ بلکہ ایک مقام تے نا اللہ ذوالجلال والاکرام نے بڑے پیارے انداز نال ایک بات سمجھائیے، فرمایا میرے انعامات دے بدلے میرا شکریہ ادا کرنا تے بڑی دور دی گل ہے۔
तुसी ते मेरे इनामात नू गिन ही नहीं सकते, शुमार ही नहीं कर सकते। और जदों गिन नहीं सकते तो फिर इंसान उन्हां दा शुक्रिया अदा करन दा हक किवें अदा कर सकता है। अल्लाह जुल जलाल ने कुरान पाक दे एक मकाम ते ऐलान फरमाया, जरा कुरान दे अल्फाज ते गौर करना। अल्लाह जुल जलाल फरमाते ने वलौ अन्नमा फिल अर्ज़ मिन शजरतिन अक़लाम, कहो हिम्मत करो, चौल तां लभने ने जे सुभान अल्लाह आखोगे। असल हाफिज़ साहब ने चौलों का ऐलान कर दिता है तो नाल उन्हें एक वध देग का भी ऐलान कर दिता है भी एक वाधू देग भी तुहाडे वास्ते आई है। तो फिर मौलवियां वालों ध्यान तेरे धक्के नाल ही हट जाता है तो चौलों वाल ध्यान हो जाता। लेकिन मैनू अल्लाह के फजल नाल तुहाडे तो यकीन है कि तुसी चौलों की मुहब्बत लैके नहीं, अल्लाह के कुरान की मुहब्बत लैके आए हो, नबी पाक अलैहि सलाम की सुन्नत की मुहब्बत लैके आए हो। ये अंदर कोई शक नहीं। चावल रोटी सालन ये रब्बुल आलमीन ने साडे जिस्म की गज़ा बनाई है। जिस्म नू अल्लाह ने बनाया मिट्टी तो, कादे तो आ कैमरे वाला किते नेड़े है, मेरा ख्याल है कोई सजा के तौर पर इन्हें इंज फिट किया। मजाल एक सेकंड भी मौलवियां तो लांबे चांबे हो, उधर भी बंदे बैठे ने, कोई साडियां अखां दा भी ध्यान रखिया करो, कोई थोड़ा बहुत इनू सज्जे खब्बे भी करया करो। प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ात गिरामी और आप ते नाज़िल होने वाले कुरान दे प्यारे मकामात नू जरा सिमात फरमाना। रब्बुल आलमीन ने इंसान नू बनाया कादे तो, ओ बोलो मिट्टी दे ढेले ओ कादे तो, इंसान नू बनाया मिट्टी तो। कुरान कह रहा अल्लाह जुल जलाल फरमाते ने वाला कद खलकनल इंसाना, वाला कद खलकनल इंसाना मिन सुलालतिम मिन तीन सुम्मा जअलनाहु नुत्फतन फी करारिम मकीन सुम्मा खलकनन नुत्फता अलकतन फखलकनल अलकत मुज़गतन फखलकनल मुज़गता इज़ामन फकसौनल इज़ाम लहमा सुम्मा अंशअनाहु खल्कन आखर फतबारकल्लाहु अहसनुल रब्बुल आलमीन ने इंसान नू बनाया कादे तो। अल्लाह फरमाते ने असा तुहानू मिट्टी तो पैदा फरमाया। सुबहान अल्लाह। उस मालिक दे निज़ाम ते जरा तवज्जो फरमाया जे रब्बुल आलमीन ने सानू अपने खास कुदरत ते रहमत ते मुहब्बत दे नाल जनाब आदम अलैहिस्सलाम दी औलाद चो पैदा फरमाया। पहले रब्बुल आलमीन ने ना एक जगह ते ऐलान फरमाया या अय्युहन्नास तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा। असां तुहानू सारियां नू एक जान तो पैदा फरमाया। हुण एक जान तो मुराद की है यानी जनाबे आदम अलैहिस्सलातु वस्सलाम आप दी जात नू रब्बुल आलमीन ने अपने हत्थां नाल तैयार फरमाया और कुरान अंदर ऐलान कीता खलक़तु बियदैया। मैं जनाबे आदम अलैहिस्सलाम दे वजूद पाक नू अपने हत्थां नाल तैयार फरमाया। उथे की आखिया या अय्युहन्नास तक़ू
रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा, असां तुहानू सारियां नू एक जान तो पैदा फरमाया, यानी जनाब आदम अलैहिस्सलाम नू बनाया। अल्लाह ने जन्नत दे अंदर दाखिल फरमाया, आप जन्नत दे अंदर तशरीफ फरमाने, आप आराम फरमाने। ते जनाब आदम अलैहिस्सलाम दी खब्बी पसली चों अल्लाह ने हजरत माँ जी हव्वा सलामुल्लाह अलैहा नू पैदा फरमाया। और हजरत आदम अलैहिस्सलाम जदों वेख्या ना सज्जे खब्बे ते माँ जी तशरीफ फरमा ने, बाबा जी फरमाते ने सरकार मैं ते इत्थे कल्ला ही सां ते तुसी कौन हो ते किधरों? अल्लाह जुल जलाल फरमाते ने प्यारे आदम ए तेरा जोड़ है, ए तेरी आहलिया मोहतरमा ने सुभान अल्लाह, ते ए मेरे आदम ते हवा है सारा जन्नत तुहाडा, जिथे जी करदा जे फिरो, जिथे जी करदा जे बैठो, जिधर जी करदा जे जाओ। ए मेरे प्यारे आदम ते हवा जी रब जी की आर्डर है, फरमाया सारा जन्नत तुहाडा, सारे जन्नत चो खाओ भी पियो भी जिस तरह दिल करदा जे टुरो फिरो। लेकिन एक गल ज़हन च रखिया जे वला तकरबा हाज़िही शजरा फतकूना मिनज़ ज़ालिमीन। सारे जन्नत चो एक दरख्त जे बस एदे लागे ना जाया जे, बाकी खैर जिथे मर्जी फिरो टोरो। हुण उधरों ओनू भी छुट्टी मिल गई है, उन्हें आख्या या अल्लाह आदम नू जन्नत च दाखिल कर दिता जे ते मैनू अपने दरबार चो जलील करके रुसवा करके कढ़ छड़िया जे, या अल्लाह हक ते इंज बनदा भी मैनू भी छुट्टी दिओ ते फिर मैं वेखां किवें ए जन्नत विच जांदे ने। छुट्टी ओनू भी मिल गई है, छुट्टी ओनू भी मिल गई है। अच्छा एक गल गिलना वाले हो सोचण वाली है, जेड़ा तेरे प्यो दा दुश्मन है तेरा सज्जन हो सकदा? हौली हौली बोलते जिवें तुहाडे पिंड हो सकदा है प्यो दा दुश्मन पुत्रां दा सज्जन है? नहीं, तेरे माँ बाप दा दुश्मन ते मुखालिफ तेरा सज्जन किवें हो सकदा है? अल्लाह जुल जलाल वल इकराम ने जनाब आदम नू जन्नत दे अंदर दाखिल फरमाया। ये आंदा या अल्लाह मैनू छुट्टी दिओ, हाँ मैं अपना जोर लावां, ये अपना जोर लां ते फिर पता लगेगा ना। रब ने इनू भी छुट्टी दे छड़ी है ते हुण ना कसमां चुक चुक के आदम अलैहिस्सलाम नू ते माँ जी हव्वा नू कह रहे कुरान ने नक्शा खिंचया वकासमहुमा इन्नी लकुमा लमिनन नासिहीन। ए आदम जी ए हवा जी मैं ते तुहाडा बड़ा ही खैर खावा, मैं बड़ा वड्डा तुहाडा खैर खावा। तुहानू पता ही नहीं रब ने भला सारा जन्नत जो तुहाडे नामे ला छड़िया, जिधर जी करे फिरो, जिधर जी करे जाओ, जो जी करे खाओ, जो जी करे पियो। ते एडा वड्डा जो रब ने जन्नत तुहानू दिता है ते एक दरख्त तो अल्लाह ने रोकिया। तुहानू पता भला क्यों रोकिया? असल ए वे अगर तुसी इस दरख्त दा दाना ते फल खा लिया ते फिर तुसा हमेशा ही जन्नत विच रहना है। ते ए गल रब नू वारा खांदी, अस्तगफिरुल्लाह अल अयाज़ु बिल्लाह, ए गल रब नू वारा नहीं खांदी। गिलना वालियो प्यो दा दुश्मन औलाद दा सज्जन नहीं। और ओ पहले दिन तो साडे पीछे चढ़िया है शैतान बंदे दा दुश्मन। ओए है पहचानो इस दुश्मन नो, है शैतान बंदे दा दुश्मन ते पिछा मूल न छोड़े। जमन थी ला मर दिया ताई ओ वैरो मुख न मोड़े।
दुश्मन है मां जी दा ते बाबा जी दा। हुण कसमां पिया चुकदा वका सामा होमा इन्नी लाकुमा लमिन नासिहीन। नाउज़ु बिल्लाह अल्लाह नहीं चाहता तुसी हमेशा जन्नत विच रहो। मैं तुहाडा बड़ा खैर खां वां। ईमान नाल दसो खैर खा सी? ओ बोलो खैर खा सी। अच्छा कोई गुआंढण बीबी हमसाया दे घर जाके बाला नूं आखे मैनू तुहाडे नाल बड़ा ही प्यार है, मैनू तुहाडे नाल बड़ी मुहब्बत है, मैनू तुहाडे नाल बड़ा ही प्यार है, उन्ना तुहाडी मां भी तुहाडे नाल प्यार नहीं करदी जिन्ना मैं तुहाडे नाल प्यार करनी आ। मैनू तुहाडी मां नालों भी बहुता तुहाडे नाल प्यार है। लोकी आंदे ने फफे कुटण है। मां नालों वध के कौन बहुता प्यार दे सकदा? मां नालों वध के मुहब्बत बहुती कौन दे सकदा? लोग आंदे ने फफे कुटण जड़ी आंदी है मैनू तुहाडी मां नालों भी बहुता तुहाडे नाल प्यार है। ये आंदा मैनू तुहाडे नाल बड़ी खैर खाई है, मैं बड़ा वड्डा तुहाडा खैर खावां। अल्लाह नहीं चाहते नाउज़ु बिल्लाह तुसीं हमेशा ही जन्नत विच रहो। ते मां जी हवा जरा तसव्वर करो हाँ जिवें साडे घरां दा माहौल हुंदा। मां जी हवा फरमांदियां होणगियां बाबा जी नूं एडे जो तरले लैण डिया मिन्नतां करन डिया इनू मफाद भी कोई नहीं। जे जन्नत च असां सदा रहना है तो इनू भला की फायदा हो सकता है, इनू की नफा हो सकता है? बड़ा साडा खैर खा मालूम हुंदा है। ते एक बारी दाना चखो ते सही। बाबा जी ने समझाया होएगा करमालिए तेरी बड़ी मेहरबानी जान दे रब ने मना जो कर छड़िया ते नहीं खाना चाहिए। मां जी आंदियां होणगियां चखो ते सही। आ सारा चखण दा नतीजा ही जे आ सारा चखण दा ही नतीजा जे करवा लियो। आदम अलैहिस्सलातु वस्सलाम ने दाना खादा एक दाना अद्धा मां जी ते अद्धा बाबा जी। रब्बुल आलमीन ने जन्नत चो निकाल दिता। उथे की आखिया सी? अल्लाह फरमांदे ने मिन नफ्सिन वाहिदा असां तुहानू सारियां नू एक जान तो पैदा फरमाया। हुण दो हो गए ने आदम अलैहिस्सलाम ते नाल ओए अम्मा उन्होंने तो चेता रखो नाल मस्जिद भी अम्मा हवा ही है ना। बाबा जी आदम ते अम्मा जी हवा हुण जोड़ी बन गई है। हुण कुरान ने दूसरे मकाम ते ऐलान फरमाया या अय्युहन्नास इन्ना खलकनाकुम मिन ज़करिन व उन्सा व जअलनाकुम शुअबन व क़बाइल लितअरफू इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम इन्नल्लाह अलीमुन खबीर। उथे फरमाया से असां तुहानू सारियां नू एक जान तो पैदा फरमाया। और इत्थे की आखिया इन्ना खलकनाकुम मिन ज़करिन व उन्सा असां तुहानू सारियां नू दो तो पैदा फरमाया। किन्नियां तो? जापदा बिजली आ गई। हाँ चलो माशाल्लाह मुबारक होए तुहानू। अल्लाह ने इत्थे की आखिया इन्ना खलकनाकुम मिन ज़करिन व उन्सा असां तुहानू सारियां नू दो तो पैदा फरमाया। व जअलनाकुम शुअबन व क़बाइल लितअरफू अगे तुहाडियां कौमां बना दित्तियां, अगे तुहाडे कबीले बना दिते, अगे तुहाडे खानदान बना दिते। है चीमा साहब ने और चट्ठा साहब ने और राणा साहब ने और राजा साहब ने और खटाना साहब ने और टवाना साहब ने और मियाँ साहब ने और अराई साहब ने और जनाब राजपूत अगे तुहाडियां कौमां ते तुहाडे कबीले बना दिते। अरशां वाले रब्बा एक गल असीं पूछना चाहने आ, एक सवाल करना चाहने आ। एक खानदान बड़े ने अल्लाह, कबीले ते बरादरियां बड़ियां ने अल्लाह जी। तुहानू किन्ना नाल बहुता प्यार है, अराइयां नाल बहुता प्यार
प्यार है, राजपूतां नाल बहुती मुहब्बत है, राणियां नाल बहुता प्यार है, चीमियां चट्ठियां नाल बहुती मुहब्बत है, खटाणियां टवाणियां नाल बहुती मुहब्बत है। अरशां तो आवाज आउंदी है, साडे दरबार च किसे दा कोई मुल नहीं। या अल्लाह किसे दा है भी है कि नहीं? फरमाया है वे, इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। जिदे दिल विच जिन्ना तकवा बहुता होएगा ओना साडे दरबार विच ओदा मुल बहुता होएगा। इन्ना अकरमकुम इंदल्लाहि अतकाकुम। इन्ना बरादरियां ते फखर ना करया करो, इन्ना बरादरियां ते मान ना करया करो, किसे नूं हकीर ना जानिया। ले ए भी कोई काम में करने वाला, फलाना जुत्तियां गंढदा, ये भी कोई काम में करने वाला, फलाना धोबियां दा काम करदा, लो जी ये भी कोई गल करने वाले, फलाना जी ना दर्जियां दा काम करदा, ये भी वाला को करने वाला काम चो काम है। और यार इन्हां नूं हकीर ना जाने कर, ये सारे ते अल्लाह दे नबियां वाले शोबे ने, नबियां वाले शोबे ने। और एक साहिबे दिल ने बड़ी प्यारी गल की थी, हजरत मूसा बकरियां चारे। हजरत हर नबी कोलों अल्लाह ने बकरियां चारन दा काम जरूर लिया। भला क्यों? समझ ये आउंदी है। और तुसी माशाअल्लाह पिंडां दे रहने वाले जिमीदार लोग, तुहानू ज्यादा तजर्बा भी है, पता भी है कि 50 भेडां सांभणियां सौखियां ने ते 10 बकरियां पालनियां है जे ना पता। 50 भेडां सांभणियां सौखियां ने, 10 बकरियां चारनियां औखियां। इधरों वालो तो उधर चढ़ जाएगी, उधरों वालो तो उधर बढ़ जाएगी, उधरों दिल करता मार के डांगे दी लत तोड़ छड़ा, फिर ठंडा हो गया आपे ही खलो जाता। बकरी जाया करने वाली गल है। अल्लाह फरमांदे ने प्यारिओ नबियो सोहणिओ, इंज दियां कौमां नाल तुहाडा वाह पैना, इंज दे लोकां नाल तुहाडा वाह पैना ते गुस्सा ना करिया जे। इंज दे लोकां नाल तुहाडा वाह पैना ते प्यारिओ नरमी नाल, मुहब्बत नाल, प्यार नाल। और नबी अलैहिस्सलाम एक दफ़ा ना सहाबा दे नाल तशरीफ ले जा रहे ने, ते जांदियां जांदियां ना एक जगह सहाबा पीलू तोड़न लग। पीलू दा पता जी? पता जे ना किनू वाला लगदियां? वन दे दरख्त। बजुर्गां नू पता है, वन दे दरख्त नू पीलू लगदी है। फेसबुक वाली कौम नू शायद ना पता होवे। वन दे दरख्त नू पीलू लगदे। नबी अलैहिस्सलाम फरमांदे ने सहाबियो आ जड़ियां बहुतियां कालियां कालियां ते पक्कियां पक्कियां हुंदियां ने, ए तोड़ के खाया करो, ए बहुतियां मिठियां हुंदियां ने। सहाबा अर्ज करदे ने सोनियो इंज दियां गल्लां दा ते बकरियां दे छेड़ुआं नूं पता हुंदा, महबूब तुहानू किवें पता लग गया? मेरी सरकार फरमांदे ने मैं भी ते बकरियां चारदा रहा वां, मैं भी ते मक्के वालियां दियां बकरियां चारदा रहा वां। अल्लाह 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 जुल जलाल वल इकराम ने सारे नबियां को एक काम लिया। हजरत मूसा बकरियां चारे, आलीशान हुजूरों विच दरबार इलाही जिसनू, विच दरबार इलाही जिसनू कुर्सी मिल सी नूरों। नो पैगंबर आली मुरसल, नो पैगंबर आली मुरसल ते काम करे तरखाना।
پتا جنا جناب نوح علیہ السلام اللہ دے آرڈر نال کشتی بنائی، ایڈی وڈی کشتی بنائی ہے۔ جناب نوح علیہ السلام نو جبریل امین رہنمائی کر دینے پہ آکل ایتھے لانا اور قابلہ ایتھے فٹ کرنا اور تختہ پھٹا ایتھے لگانا۔ میں قربان جاواں جناب نوح کو لو اللہ ذوالجلال نے انج دا کم لیا، نوح پیغمبر عالی مرسل تے کام کرے ترکھانا، لوہا کڑے داود پیغمبر خاص حبیب ربانا، ابراہیم تجارت کر دے، ابراہیم تجارت کر دے تے عیسیٰ کپڑے تووے، درزیاں کارن ادریس پیغمبر تے دائم روزہ ہووے۔ جناب ادریس علیہ السلام کپڑے سیون دا کم کریا کر دے، درزیاں والا کم، الیکٹرانک مشینہ دا دور نہیں تے اپنے ہاتھ نال سوئی نہ ہون تک آج تو کو عرصہ 50 سال پہلا زیادہ تو زیادہ ساڑیاں بیبیاں پہنا ساڑیاں ماما اور سوئیاں نالی سین لیندیاں سن کمیزاں شلواراں، اے مشینہ دا دور تے ہونا آیا۔ آندے نے حضرت ادریس علیہ السلام ہاتھ نال کپڑے سلائی کر دے تے ہر ٹانکے تے سبحان اللہ پڑھ دے، اسی تے ہر ایت تے سبحان اللہ پڑھ دے اوکھے ہو جانے ہیں نا، نبی ہر ٹانکے تے سبحان اللہ پڑھ دے نے۔ نوح پیغمبر عالی مرسل کام کرے ترکھانا، لوہا کڑے داود پیغمبر خاص حبیب ربانا، یا اللہ سارے اندی گال ہو گئی ہے، توبیاں دی بھی ہو گئی، لوہاراں دی بھی ہو گئی، ترخانہ دی بھی ہو گئی، تے آ گنڈے بیجن والی قوم کدھر گئی؟ انہاں دا کتے نہ تھے نہیں، حالائے کدھر گیا؟ فرمایا تسی بھی دل نہ پیڑا کرے آجے، حضرت آدم سب کم کر دے۔ ابتدا تے بابے اور تو ہی ہوئی ہے نا ساری، حضرت آدم سب کم کر دے تے جس دی حاجت ہوئی، شیس پیغمبر کپڑا بندے رب دی مرضی ہوئی، اللہ ذوالجلال والاکرام نے ایتے فرمایا اِنَّا خَلَقْنَاكُم مِّن ذَكَرٍ وَأُنثَىٰ وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خبیر۔ جس رب نے تو انو سارے انو پیدا فرمایا اور پیدا بھی سبحان اللہ، پتہ جا کنج کیتا قرآن دا ایک اور مقام، اللہ الذی جعل لکم الارض قرارا
اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، ترجمہ سن لو۔ اللہ الذی جعل لکم الارض قرارا، او اللہ کیڑا جنہیں تواڈے واسطے زمین نو بچھونا بنا دیتا ہے، والسماء بناء، تواڈے تے آسمان دا تمبو تان چھڑیا، آسمان دا چھت تواڈے تے پا چھڑیا، تے اگلی گل وَصَوَّرَكُمْ، اللہ نے تواڈیاں شکلاں بنائیاں، تواڈیاں صورتاں بنائیاں، فَأَحْسَنَ صُوَرَكُمْ، شکلاں بھی بنائیاں تے مگروں نہیں لائیاں، سونیاں بنائیاں۔ وَصَوَّرَكُمْ، تواڈیاں شکلاں بنائیاں، اکھاں جتھے پھب دیاں سن اوتھے لگائیاں نے، نک جتھے پھب دی سی اوتھے فٹ کیتی ہے، کناں دے سپیکر جتھے پھب دے سن اوتھے فٹ کیتے نے، رب نے تینوں بازو باواں دتیاں نے، انہاں وچ بینڈ پا دیتا ہے، بینڈ نہ ہوندا تے کئی چلان جوگا، بینڈ وچ نہ ہوندا روٹی کھان جوگا، بینڈ وچ نہ ہوندا ہائے سجدہ کرن جوگا نہیں سے، بینڈ نہ ہوندا چج نال اپنے روز مرہ دے معاملات کرن جوگا نہیں سے، اللہ نے تینوں لتاں دتیاں وچ گوڈیاں دے بینڈ پا دیتے نے، وچ بینڈ نہ ہوندا تے سجدہ کرن جوگا نہیں سے، بینڈ نہ ہوندا تے وائی کرن جوگا نہیں سے، بینڈ پا دیتا وَصَوَّرَكُمْ، تواڈیاں شکلاں سونیاں بنائیاں، وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ، پھر نال رب نے تواڈے کھان پین دا انتظام فرمایا، تین چیزاں دا ذکر کیتا، فرمایا جعل لکم الارض قرارا، زمین نو بچھونا بنایا، والسماء بناء، آسمان دا چھت پایا، وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ، تواڈیاں شکلاں بنائیاں تے سونیاں بنائیاں، وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ، تانوں رزق سونا تے چنگا تے ستھرا کھان نو دیتا، یہ سارے کام کون کرنے والا؟ ذَالِكُمُ اللَّهُ رَبُّكُمْ، کون کون؟ ہولی ہولی بول دے نہیں تے چول نہیں جے لبنے، کون؟ حافظ عدنان یونس دے جلسے تے چول بھی کھوانا والا کون؟ اللہ۔ ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ واہ قرآن تیری عظمت تو صدقے جاواں۔ اچھا ویکھ لو، آئیے ایس مجمع اندر 60 سال 70 سال دے بھی کو بزرگ بیٹھے نے، اور انہاں نوں بھی رزق دیندا کون؟ 50 سالاں دا تے رزق دیندا کون؟ جے 20 سالاں دا نوجوان تے رزق دیندا کون؟ جے اجے ٹرن جوگا بھی نہیں تے رزق میرا رب دیندا، اجے رڑن جوگا بھی نہیں تے رزق میرا رب دیندا، اجے ایک دن ہویا دنیا تے آئے نو تے رزق میرا رب دیندا۔ اور سونیو اس تو بھی تھوڑا جا پیچھے جائیے، اجے رحم مادر دے اندر، ماں دے پیٹ دے بند کارخانے دے اندر بھی رزق دین والا کون ہے؟ بطن ماں دے اندر بھی مہمانی تیری،
کدی کلا بہ کے سوچ اس گل نو وطن ماں دے اندر وی مہمانی تیری کنے دس کیتی نگہبانی تیری کنے تینو اوتھے رزق سی پہنچایا کنے تینو اوتھے رزق سی پہنچایا ہنیروں باہر سلامت لے آیا تینو رڑنا تے ٹرنا سکھایا کنے تینو رڑنا تے ٹرنا سکھایا کنے تینو بولن دا وال سی سکھایا کنے تینو چھوٹیوں وڈا بنایا تو احسان او دے دا کی مل پایا ایک ایک نعمت ذرا غور کرنا حق بندہ ہے جس رب نے بولن نو زبان دیتی ہے ویکھن نو اکھاں دیتیاں نے سنگن نو نک دیتی ہے سنن نو کان دیتے نے چلن نو پیر دیتے نے پھڑن نو ہاتھ دیتے نے جس رب نے ایڈے ایڈے وڈے تیرے میرے تے انعامات احسانات فرمائے نے حق تے بندہ نا ہر حال اندر اس مالک دا شکریہ ادا کیتا جائے تے کائنات دے رب دا وعدہ دے مینوں رب ذوالجلال دی قسم ہے میرا وعدہ خلاف ہو سکدا تو آڈا وعدہ خلاف ہو سکدا علماء وعدہ خلاف یہ نہ کولو ہو سکدی ہے کائنات دے رب دا کیتا وعدہ خلاف ہو سکدا نہیں تے رب دا وعدہ اللہ ذوالجلال فرماندے نے لا ان شکرتم لا ازیدنکم لا ان شکرتم لا ازیدنکم میرا شکریہ ادا کر کادا شکریہ ادا کر اللہ تیرا شکر ہے تم انہوں سنن واسطے کان عطا فرمائے نے بظاہر نا سانو یہ بڑیاں معمولی چیزاں محسوس ہوندیاں نے پر پتہ کرنا ہوئے نا تے او دے کول بہ کے پوچھو جنہوں رب نے کناں دی شنوائی نہیں دیتی اکھاں بڑی وڈی نعمت جے پوچھو نہ کولوں جنہاں نو رب نے اکھاں دیتیاں نہیں یا دے کے کھو لیاں نے ہاتھ بڑی وڈی نعمت ہے پوچھو نہ کولوں جیڑے ہتھاں تو مجبور نے منہ تک لقمہ لے جان جوگے نہیں لتاں بڑی وڈی اللہ دی نعمت او دا احسان ہے پوچھو نہ کولوں جنہاں نو رب العالمین نے اس طاقت تو محروم رکھے ہیں ایک ایک نعمت اتنی بڑی بڑی ہے ایک آنکھ ہے نا آنکھ قیامت دے دن نبی علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دا ایک بندہ عابد اور تو انہوں پتہ ہے انہوں دیا عمرہ 2-2 3-3 400 500 سال لمبیاں عمرہ اور پھر ساری زندگی عبادت دے اندر مشغول رہنا مصروف رہنا قیامت دے دن اللہ ذوالجلال فرمان گے میرے فرشتے ہو انج کرو انہوں میری رحمت نال جنت گھال دیو میری رحمت نال جنت بھیج دیو تے اے آندا ہے یا اللہ جے اجے بھی تیری رحمت نال ہی جانا ہے آفا صاحب آگئے معلوم ہندہ چول نیڑے آگئے ہاں اچھا دور نے لے آؤ تُس چول لے آؤ انہاں دا کوئی حوصلہ بدے اللہ ذوالجلال فرمان گے اے آندا یا اللہ اجے بھی تیری رحمت نال ہی جنت وچ جانا تے او میریاں عبادتاں کدھر گئیاں ساری عمر دیاں میریاں ریاضتاں کدھر گئیاں اللہ ذوالجلال فرمان گے اچھا تینوں اپنی عبادتاں تے انہا ہی مان ہے انہا ہی نازی ایک گل گلنا والے ہو یاد رکھیا جے رب نیکی دی توفیق دے وے تے تکبر نہ کرے آجے فخر نہ کرے آجے میں انیاں نمازاں پڑھیاں اینے روزے رکھے اینیاں مسجدہ بنائیاں اینے مدرسے چلائے اینے یتیماں نو کھانا کھوایا اینیاں بے بگان دا تعاون کیتا
فخر نہ کریں، خرچ کر کے تے مالک دے سامنے سر سجدے سٹ کے تے مالک دا شکریہ ادا کریں۔ اے آندہ یا اللہ اجے بھی جے تیری رحمت نال ہی جانا تے میریاں نمازاں کدھر گئیاں؟ فرمایا اچھا فرشتے ہو؟ جی رب جی۔ فرمایا انج کرو ترازو لا دیو، جی لا دیتا ہے۔ فرمایا ایک پلڑے چ ایک اکھ رکھ دیو تے دجے پلڑے دے اندر اے دی ساری عمر دیاں عبادتاں رکھ دیو، تولو ذرا۔ انہوں بہتا مان ہے نا، بہتا ناز ہے اپنیاں عبادتاں ریاضتاں دا، تولو ذرا۔ ترازو چکیا گیا، ساری عمر دیاں عبادتاں دا پلڑا ہولا ہو گیا تے ایک اکھ دا ڈیلا سب نالوں پارا ہو گیا۔ ایک ایک نعمت مالک دی اینی قیمتی ہے، اے قدرت والوں ہو جا ایک اکھ کانی کٹھی ہو کے آ جائے دنیا دی ٹانی، تے دنیا دے ولیاں دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گر دا چیلا، سارے زور لاون سارے زور لاون، اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا، جے نکلی ڈیلا کوئی بناوی لوے گا، او ویکھن تو بالکل بیکاری روے گا، پر بناون والا پھر بھی قیمت لوے گا۔ جننے تینوں جننے مینوں جننے سانو مفت وچ اے سب کچھ عطایا، تو احسان او دے دا کی مول پایا۔ اور بندیا کدی غور کر اپنے مالک دیاں کرم نوازیاں تے، اللہ ذوالجلال فرماندے نے تینوں جے علم مل گیا اس علم تے مان نہ کری، میں بڑا وڈا مولانا صاحب ہاں، میں بڑا وڈا حضرت صاحب ہاں، میں بڑا وڈا شیخ صاحب ہاں، میں بڑا وڈا شیخ الحدیث ہاں، میں بڑا وڈا مناظر صاحب ہاں، میں بڑا وڈا علامہ صاحب ہاں تے مفتی صاحب ہاں۔ خبردار خبردار، رب دے سامنے آکڑ نہ وکھائیں۔ کیوں؟ رب نو آکڑ پسند نہیں، اللہ نو تکبر پسند نہیں۔ اللہ ذوالجلال والاکرام دی صفت وے، اللہ دی خوبی ہے، اللہ نو تکبر پھبدا، تینو مینو تکبر وارا ہی نہیں تے پھبدا ہی نہیں، اے میرے رب دی صفت ہے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا تکبر رب دی چادر ہے، تے جیڑا اللہ دی چادر نو ہاتھ پان دی کوشش کرے گا، اللہ اس ظالم نو جہنم دا بالن بنا دے گا۔ اللہم لا تجعلنا منہم، اللہ سانو سارے انو جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے۔ اللہ ذوالجلال فرماندے نے خبردار جنیاں میں تو انو نعمتاں عطا فرمائیاں نے انہاں تے مان نہ کرے آنجے، جیڑا رب اکھاں دے سکدا واپس بھی لین تے قادر ہے، جیڑا رب تینو کنہ دی نعمت دین تے قادر ہے، واپس چھی لین تے بھی قادر ہے۔ یار ویندے نہیں جے کڑیل جوان 7 فٹ دا جوان آکڑی نہیں کھلون دے، تکبر ہی نہیں کھلون دا، ٹور ہی نہیں ادا سنبھالیا جاندا، جاندیاں ایکسیڈنٹ ہویا تے لتاں ٹوٹ گئیاں نے، جاندیاں ایکسیڈنٹ ہویا بازو ٹوٹ گیا نے، جاندیاں ایکسیڈنٹ ہویا سر وچ سٹ لگی تے اکھاں دی بینائی ختم ہو گئی ہے۔ جیڑا رب نعمتاں دین تے قادر ہے، کھولین تے بھی قادر ہے۔ اس واسطے بحثیت ایک مومن میری تیری ذمہ داری ہے، اللہ ذوالجلال دا وعدہ بھی ہے، فرمایا اللہ ان شکرتم، شیمہ بھی میں ہی دیتیاں نے، نعمتاں بھی میں ہی دیتیاں نے، اے مال تے دولت دی فراوانی اے بھی میں ہی تینوں عطا کیتی ہے، تے میرا دیتا جے پھر میرا ہی شکریہ ادا کرے گا تے میں اگلا ایک اور وعدہ کرنا وا، لَإِنْ
ان شکرتم لازیدنکم لئن شکرتم لازیدنکم، اگر میرا شکریہ ادا کردا رہاں گا میں اپنیاں رحمتاں دے دروازے ہی کھول چھڑاں گا۔ آکڑ نہ وخائیں، فخر تے تکبر نہ کریں، میرے رب نو تکبر نہیں ہو وارا کھاندا، فخر نہیں ہو وارا کھاندا۔ نعمت مل جائے آکڑیا نہ کر، چک جایا کر، کیوں؟ نیویں نو پھل بہتا لگدا۔ سیو بیری ویکھی جے، سیو بیری دیاں ٹہنیاں زمین نہ لگیاں ہوندیاں نے تے بیراں نال بھریاں ہوندیاں، ہوا چلے، چکھڑ چلے، ہنیری چلے، این جوڑ دیاں جاندیاں نے، کدی این جوڑ دیاں جاندیاں نے تے چھیتی کیتیاں ٹوٹ دی نہیں۔ اے دے مقابلے سرو بھی ویکھیا جے، اے آکڑ ہاں سیدھے دا سیدھا کھلوتا ہے، نہ ہوا اثر کرے نہ ہنیری اثر کرے، جدوں ٹوٹ دا لکو ہی ٹوٹ دا۔ آکڑ خانہ بن، اوے سرو نہ بن، کی بن؟ سیو بیری بن۔ سرو نہ بن، سیو بیری بن، کیوں؟ نیویں نو پھل بہتا لگدا، اے گل ہر کوئی جانے، اچے رکھ سرو دے ایویں او بین پھل رہن نہ مانے۔ اللہ ذوالجلال فرماندے نے میریاں نعمتاں کھا کے ہنڈا کے استعمال کر کے تے کرنا کیے، لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر میرا شکریہ ادا کریں گا میں وعدہ کرنا میں رحمتاں دے دار کھول چھڑاں گا، رحمتاں دے دروازے کھول چھڑاں گا، اور اگر والا ان کفرتم ان عذابی لشدید، اگر میرا دیتا کھا کے پی کے پہن کے ہنڈا کے تے پھر بھی نہ شکری کردہ رہے ہوں تے میرے نہ کفر کردہ رہے ہوں نا، تے پھر یاد رکھیں جے میریاں رحمتاں بے حساب نے تے میرا غضب تے میرا غصہ تے میرے عذاب بھی بڑے سخت نے تے بڑے دردناک نے۔ اس واسطے دوستو اگر اللہ توفیق عطا فرمائے کلیاں بہ کے مالک دیاں تمام نعمتانوں اپنے سامنے رکھیے تے پھر اپنے مالک دا ہر حال اندر شکریہ ادا کریے۔ یا اللہ تیرا شکر ہے تو مینوں تیاں دیتیاں نے، پتر دیتے نے، یا اللہ تیرا شکر ہے تو مینوں صحت عطا فرمائی، رہن واسطے مکان عطا فرمایا، کھان واسطے کھلا رزق عطا فرمایا۔ یا اللہ میں تے ساری زندگی سجدے پہ کے بھی تیریاں انہاں نعمتاں دا شکریہ ادا کراں تے مالک حق نہیں ادا کر سکتا۔ اس واسطے ہر حال اندر اپنے خالق اپنے مالک نال تاراں جوڑ کے رکھیا کرو، انشاءاللہ اللہ ذوالجلال والاکرام یہ دے بدلے اپنیاں خاص رحمتاں دا سانو حقدار بنا دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ وقت بڑا ہو گیا، میں نے الفاظ سے اکتفا کردہ ختم کرنا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے بھئی صحت کامل نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما۔ اللہ کئی صدا دے دکھی، صدا دے بیمار، صدا دے لاچار، اللہ چار پائیاں تے تڑپ رہنے، اے میرے اللہ اپنی رحمت نہ انہاں نو مکمل شفا عطا فرما۔ اللہ ساڈا ایمان یقین
دوائیاں دیاں پڑیاں وچ بھی شفاواں تو ہی پان والا ہے اللہ ساڈے تمام بیماراں نو شفا کاملہ عاجلہ نصیب فرما اللہ سانو ساریاں نو اپنے در دا سوالی بنا اپنے در دا محتاج بنا اللہ ساڈیاں ساریاں لوڑاں تھوڑا آپ پوریاں فرما یا رب العالمین اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ کفار جو اہل ایمان تے ظلم ٹارے نے اللہ کفر نو نیست و نابود فرما اللہ پاکستان دے چپے چپے تے ذرے ذرے دی حفاظت فرما میرے ملک دے اندرونی بیرونی دشمنہ دیاں سازشاں نو ناکام فرما اللہ اپنے اس گھر نو رہندی دنیا تک آباد فرما جو ایدی آبادی واسطے کوشش کر دینے اللہ انہاں نو صدا شاد و آباد فرما ساڈا آنا بیٹھنا قبول فرما کے نجات دا ذریعہ بنا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین کیا حال ہے؟